دوستو، میکوں او روڈ چھوڑݨی پئے ڳئی ہے، کیونکہ میں رابطہ کیتے، آکھیا کیتے نا، او تھوڑا حالات خراب ہن تے تساں رستہ چینج کر گھنو۔ اے میں وستیاں دے وچوں وچوں آندا پیاں، صادق آباد ویندا پیاں۔ مین روڈ چھوڑ ݙتے میں تھوڑا۔ مرزا اتھوں کھیݙ ڳئے، فہد میاں، چنو وی، وہاب ریاض وی اتھوں کھیݙ تے ڳئے، سہیل تنویر وی۔ اے ݙیکھو ٹیسٹ میچ شروع ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے انشاءاللہ تساں ٹھیک ہوسو۔ تے اڄ ساݙا ولاگ ہے، میرا دوست ہے، میکوں سݙی کھڑے دعوت تے، تے گھر وی ویندا پیاں صادق آباد دی رستے توں۔ تے پہلی دفعہ میں پٹکا دور کیتی کھڑاں ایں سانگوں کہ میں کن ہے کائنا، مجبور ہے، نہ تاں تہاکوں سر نہ ݙکھاواں۔ تے ݙوجھی ڳالھ ہے تہاکوں ݙکھاواں، اے روڈ ویندی پئی ہے سدھا سندھ، سندھ توں ہے تقریباً 10 کلومیٹر ہے۔ تے اے میں بارڈر تے کھڑاں پنجاب، اے پنجاب انٹر تھیندی پئی ہے صادق آباد۔ اے بالکل کچے the area ہے، میں جتھاں کھڑاں سنسان علاقے، تہاکوں کجھ نہیں نظردا۔ اللہ دی تعالیٰ دی طرفوں خیر ہے، کوئی نقصان اللہ نہ ݙیسے میکوں۔ اے کچے دا علاقہ ہے، اے بالکل سندھ وچ وڑدا پیا رستہ، سدھا سندھ ویسے، اے سدھا صادق آباد ویندے پنجاب۔ سندھ ہیں ٹائم میں کنے ہے 15 کلومیٹر، پنجاب ہیں ٹائم 24 کلومیٹر اڳی تے۔ تے دوستو، ہݨ میں ویندا کیتے اپݨے سفر تے، تے تہاکوں میں اڳی تے ݙکھیندا شہر صادق آباد دا، ولا اپݨے دوست کن ویندا، اوندی دعوت ہے۔ اچھا دوستو، میکوں او روڈ چھوڑݨی پئے ڳئی ہے، کیونکہ میں رابطہ کیتے، آکھیا کیتے نا، او تھوڑا حالات خراب ہن تے تساں رستہ چینج کر گھنو۔ اے میں وستیاں دے وچوں وچوں آندا پیاں، صادق آباد ویندا پیاں۔ مین روڈ چھوڑ ݙتے میں، تھوڑا کچا وی رستہ ہے تے خراب وی ہے۔ باقی اللہ خیر کرے، اللہ دی حفظ و امان نال انشاءاللہ میں خیر نال پڄساں۔ باقی ہک سارا کچا ہی ایریا ہے۔ ہاں جی دوستو تے ویور، اساں ہݨ صادق آباد انٹر تھی ڳیوں۔ اے صادق آباد دی انٹری ہے۔ ہݨ اتھوں اساں پٹرول پویسوں۔ اے کچے توں جو انٹر تھیندوں، اے صادق آباد دا دروازہ ہے۔ اے صادق آباد دی انٹری ہے، ماشاءاللہ رونق صحیح بڑی ہے پئی۔ ہݨ اساں تیل پویندوں تھوڑا جیہا، تیل پوا تے ولا کیتے ویندوں شہر دی طرف، شہر توں ولا کیتے رحیم یار خان۔ پمپ تے آ ڳیوں، پٹرول پواوݨا ہے پر ٹھیک ہے۔ دوستو، اے صادق آباد the ground ہے، سٹیڈیم، تے بڑے بڑے نامور پلیئر کھیݙ تے ڳئے۔ اے تیمور مرزا اتھوں کھیݙ ڳئے، فہد میاں، چنو وی، وہاب ریاض وی اتھوں کھیݙ تے ڳئے، سہیل تنویر وی۔ اے ݙیکھو ٹیسٹ میچ شروع ہے۔ اے فیکٹریاں دا ایف ایف سی تے فوجی فرٹیلائزر، فاطمہ فرٹیلائزر کمپنی، انہاں دا میچ ہے، اس ٹائم ٹیسٹ میچ شروع ہے۔ اے لائٹاں وی ہن اتھاں، نائٹ میچ تھیندے ہن ڈیلی۔ اے کلب ہن اتھاں، اکیڈمی وی رن تھیندی ہے، کم چلدے اتھاں اکیڈمی دا وی۔ تے اے نال کبڈی the ground ہے۔ او ویری گڈ، چوکا لڳ ڳیا جی۔ چلو دوستو، ہݨ اساں اڳی تے ویندوں۔ اچھا، صادق آباد دے تاریخ وچ نا، اے ہے کہ اتھاں بہت تاریخ ہے انہاں دی۔ جیڑھا وݙا اڈا ہے بساں دا، او وی اتھائیں ہے۔ اوندے بعد برائٹو پینٹ دا جیڑھا شعر ہے حفیظ، اوندے شیئر ہن، او صادق آباد دے ہن۔ برائٹو پینٹ کمپنی دے وچ شیئر ہوندے ہن، او وی صادق آباد دا ہے۔ دوستو، اے صادق آباد دا مین اڈا ہے، جو منٹھار توں بساں نکلدن، او چوک ہے، اے جہاز چوک ہے فلائی اوور the. تے اے سامݨے تہاکوں جہاز نظردا ہوسے۔ اے اساں ہݨ مین روڈ تے انٹر تھی ڳیوں، مین سینٹر ہے، کلب روڈ ہے۔ اے صادق آباد دا کلب روڈ ہے، اتھاں تہاکوں ہر چیز ملسی تہاکوں اتھوں۔ اے بورجان the company وی اتھائیں ہے، ݙیکھو۔ اوندے بعد اے کیفے سجاول دی ݙوجھی برانچ بݨی ہے۔ بہت خوبصورت بݨائی نے انہیں۔ اور تہاکوں اے وی علم ہووݨا چاہیدے کہ سب توں وݙے پہلے تحصیل صادق آباد بݨی ہے، 1945 دے وچ بݨی ہے تحصیل۔ صادق آباد 1945 تحصیل بݨی ہے رحیم یار خان دی۔ ہݨ صادق آباد توں میں نکل آیا۔ صادق آباد دا شہر ہے، اے مسجد ہے۔ تے ہݨ میں رحیم یار خان روڈ تے انٹر تھی ڳیا۔ تے ہݨ رستے دے وچ میکوں دوستاں دی دعوت ہے۔ تے ہݨ میں اوں کن پڄداں، ولا اڳی دا تہاکوں ݙکھاندا کیا ماحول ہے، کیا خدمت کریندے میرے دوست۔ تے ہݨ اڳی تہاکوں اڄ کیا حالات ہن۔ او دوست دا شیڈ ہے، اوں کن ویندا پیا میں۔ اے میں رحیم یار خان اے روڈ تے انٹر تھیوݨ والا ہے، تھی ڳیا۔ صادق آباد چھوڑ آیا، ہݨ رحیم یار خان میں انٹر تھی ڳیا۔ جی سنگت، ہݨ اساں اپݨے دوست کن پہنچ ڳیوں فارم تے۔ اللہ۔ دروازہ کھٹکھڑیندے انہاں کوں۔ ہاں بابا، کیا حال ہے؟ خیر ہے، کیندے انتظار ٻیٹھو؟ اچھا، اچھا۔ کیڑھا بھتار؟ عثمان۔ اللہ۔ ہاں؟ کہنا ٻیا کوئی بندہ ہے؟ کتھاں ہے او اکرام؟ ہاں۔ دا کھلا رہݨے دروازہ۔ اکرام کوں بھیج۔ جی دوستو، اے اکرام دا دفتر ہے۔ ایں جا تے او حساب کتاب کریندے، ٻاہندے۔ دوستو، اے کک ہے اے فارم دا، اکرام دے فارم دا۔ کوئی دور وچ میݙے نال رہ ڳئے۔ کیا کیا بݨویندا پئے سراج صاحب؟ چکن بریانی ہے۔ ہاں۔ تے وائٹ کڑاہی ہے۔ وائٹ کڑاہی ہے؟ وائٹ کڑاہی۔ Very good. جی ہاں۔ کتنی دیر تک تیار تھیسے؟ بس اے ادھا گھنٹہ لڳ ہاں جی، ہاں جی، ادھا گھنٹہ لڳ ویسی۔ فٹ ودی نا؟ جی ہاں، جی ہاں، بس شکر۔ پاݨی پلوا یار، ٹھنڈا۔ پاݨی پلوا، ہاں، ٹھنڈا پاݨی۔ ہاں، پاݨی پلوا۔ اوئے، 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 اوئے۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ خوش، تگڑے، راضی، ٹھیک ٹھاک۔ اے ساݙا دوست ہے اکرام، اے ایندا فارم ہے۔ تے ہیں کن آیوں دعوت تے۔ ٻیا سݨا، فٹ ہیں؟ شکر الحمدللہ۔ میں کہیا ٻیا سݨا، فٹ ہیں؟ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے۔ ٻیا؟ خیر ہے، گندا تھی ڳیا۔ بس یار، تھیوݨا پمدے۔ اچھا۔ ٻیا؟ جی سنگت، ہݨ روٹی آ ڳئی ہے، روٹی کھاؤں۔ چکن بریانی، ویج قورمہ۔ اللہ اکبر۔ سالن۔ سالن۔ سالن پا ڳئے۔ پا ݙے نا۔ جی سنگت، ہݨ روٹی the time تھی ڳئے ساݙا۔ اکرام بھائی دی طرفوں دعوت، ہݨ روٹی کھمدوں دے بعد آپاں تہاکوں بعد وچ انشاءاللہ الوداع کریسوں۔ اچھا سنگت، ہݨ دعوت کھا ڳیوں اکرام بھائی دی۔ تے اکرام بھائی، اے کیندی تلوار پئی ہے؟ تہاݙی تلوار ہے؟ اے تلوار پئی ہے، تہاݙی ہے؟ ایسے ہی اُتے کلمہ لکھا کھڑا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ساݙے نبی دی سنگت۔ ہاں۔ سنگت، ہݨ اساں دعوت کھا گھدی، ہݨ میں اپݨے گھر تے اکرام اپݨے کم تے، تے میکوں ہݨ اجازت ݙیسو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ نال تہاکوں ملاقات تھیسے۔ اللہ حافظ۔